Silav êvar baş hevano dem baş hêvî mute başin silametin Kakşar û Remar bi me re ye. Mamoste Kakşar merheba bi xêr hatî. Êvar baş, gelek spas, Bedran ezîz, êvar baş. Em di tekiliyê de bûn li ser medya civakî jî me parvekirinê te dîtin, me berhemên te dîtin tu li Başûrê Kurdistanê gelek me vê carê. Bedran gelek spas. Îro 37mîn salroja şehadeta Doktor Qasımlo ye. Kincê te re jî diyar e vê mijarê baştir bê temaşevanê me re dide diyar kirin. Bijî bote ku heya te ji mesela û ew salnameya bûyerên Kurdistanê diqewmin heye. Bi her hal pêwîst e em qedrê nirxên xwe di wan rojên qet nebe ji dayikbûna wan şehadeta wan bi bîr bînîn. Ev tîrmeh bo çar beşên Kurdistanê gelek watedar e. Gelek bûyer lê qewmîne salên berê. Berî 96 sala jî 21 tîrmehê şehadeta rêberê mezin Qasımloyê bibûre Simkoyê şikake ku Qasımlo tim digot ez di wê salê de hatime dunyayê sala ku Simko hatiye şehîdkirin ber wê hindê jî ez mecbûrim rêya wî berdewam bikim. Analîzên gelek baş li ser kar û xebatên Simkoyê şikak hene. Doktor Qasımlo wek rêberekî karîzmatîk mixabiniyên peywî ev rê berdewam nekirin. Îro ciyê Qasımloyê li Kurdistanê giştî û bi taybetî jî di nava partiya wî de gelek vala ye. Kesî ciyê wî tejin nekir. Lê Qasımlo bû sembolek di gelek wara da di warê zanistî da, di warê dîplomasiyê da îro sedan kes hene ku ber bi rêya wî çûne û di zanîngehên bilind yên Ewropada xwendina bilind xwendine bûne doktor û dane pey şopa wî. Eger di partiya wî de jî nebin ya din jî rêbaza wî ya demokrasîxwaziyê, baweriya wê bi diyalogê, baweriya wê bi çareseriya pirsgirêkên sedan sala bi rêya ziman ne bi rêya çek û silah hêşta jî berdewam e. Mixatebên Doktor Qasımlo li Îranê di wê demê de li pey mirina Xumêynî ku 40 roj lê derbas bibûn revsencanî bû û piştra jî kesên din hebûn ku Qasımlo fam nekirin. Famkirina wan ji Qasımlo ew bû ku eger Qasımlo bimîne yê xizmeteke mezin ji çareserkirina pirsgirêkên heyî li Îranê çê bike ku wan dîktatora çêkirine. Bi taybetî jî li ser mesela Kurd çünkü Qasımlo hêdî hat Hizbî Demokratîk Kurdistan bire nava partiyên internasyonalîst li cîhanê. Sadık Şerefkendî, Doktor Sadık Şerefkendî li pey wî hat ew rê berdewam kir. Dema dîtin ji Qasımlo bêtir jî wê rê berdewam bike ew jî teror kirin li Mîkonos û ew jî bû sebeba razîliyeke siyasî di tarîxa Îranê de ku hemû welatên Ewropayî konsolosên xwe li Îranê girtin û navê Kurd û Kurdistanê bêtir li dunyayê belav bû. Êcar rojeke gelek nexweş e. 37 sal derbas bûn. Kesî ciyê Doktor Qasımloyê tejî nekiriye. Ciyê wî gelekî vala ye niha di qada siyaseta Kurda da û mixabin îro gereke Doktor Qasımlo hebûya ku bikaribe li rex rêberên dinyên bizava Kurd li çarbeşan bibe dengek, bibe rengek çünkü Qasımlo li Ewropa wek jêderekê dihate dîtin. Bi taybet li Fransa gelekî meşweret pê radikirin li ser pirsgirêkên Rojhilata Navîn û bi taybetî jî mesela Kurd. Bîra wê ji bîra me naçe, rêya wê berdewam e. 21 mehê jî 96 saliya şehadeta rêberê mezin Simkoyê şikak e. Li ser Simkoyê şikak jî bi Kurtî tiştekî bêjim. Simko li pey çarparçekirina Kurdistanê
سنور ناس ندکرن جار لالباکل جار لوانه جار لشمزینان جار لجولمیر جار لحولیر جار لسلیمانیه زاتن باشتر روشالات کردستان جی هر دری هبو او سنور دست شکری قد قبول نکرن بسمین حسب خو خیزک بسروان سنورا دا کشان دیپلومات کاره کی گلک باش بو دوی قواره که هبو جارنا به روسا را دما خدا به عثمانیا را به قیصر روس را پشرا به سوسیالیستین که هاتن سرکار یعنی ین حزب سوسیالیست یعنی یا لینین آنجی به انگلیس را گلک حول دان که پرزگریکا کرد چار سر بکن لید نیت وانده نبو آنها روژاو پر گرمه روژاتا نوین دیسا دگوهره او ملت مغدور آسوری که تو بحثی که آسوری سوریان شخوا پریشان بونه کسی که وان ساغ نمایه لروژاتا نوین ارمنی شخوا رزیل رسوا بون چون باکور خسپارت وان داره یعنی حالا حاضر امانه تمام او جی بخیره چند کلتورا ممایه نه معرفت نه عقل میجی بلکی یعنی چونکه آنها هم شخواد زانن هم دکی جا روشه زانن بله روجلات کردستان دگوهره نه باشوری کردستان جی زحمتی ده اگر تو باسا سرپی هاتین خوابی کی چاودریم خوابی کی تچ دید تچ ندید لباشور مثلا دیروکی مالته آوا تمام بله بدران تا اشاره بتشتکی گرین کر یعنی تا لباشور چه دید چه ندید ناکوکی دنابره دو پارتین سرکل باشور کردستانی نهاد آستکی گلک بلندانه ده کار راگهاندنی دا گرک لدجی هف آنتی پروپاگانده یادکن دلگرانیا کردین باشور کردستانی لسر پیکنهاتنا دولتی پشتی سالکو نزیکی نهمه ها لحل بجارتنا در بازبون حل بجارتنا گلک مازنه خل گلکی دلگرانکو دو پارتین سرکه چما حتی نها حکمت تشکیل ندانه پارلمان چما کارانیه خبات ناکه و وکی دنجی او ناکوکی دنابرا دو پارتین سرکه بونه سبب کو امریکا تومباراک بینه بکه بر بسیار عراقی جی ده برنامه که بری دا جی تلویزیونه که من گوت سبب آنینا سرکاریا تومباراک هم وک بر بسیار کاروبار امریکا لسوریه هم لعراق هم جی وک کنسولوس امریکا ترکیه همو لسر مسئله کردایه چما ناکوکین دنابرا کردا دا گشتیل چار بشا و به تایبتیل باشور کردستانی بونه سبب کو لدجی او تیزو وقت بیجن ریبازین کو حکمت با آوای سنترال وقت سالین سردم صدام حسین بردوام نکه نها ضعیف بویه یعنی تومباراک جی لسروی اساسی بویه بر بسیار به هفکاریا ترکیه به تشویق ترکیه به هفکاریا امکان ترکیه پشگیریا ترکیه که حکمت سنترال ناوندی بردوام به سیستم فدرال ده منطقه دا ده محرم روشالات ناوین دا به تایبتی جبر مثلا کردا جیگر نبه اجار پرد خوازم جته ببیسم ناکوکین سرکه چه ندنا برا پدکیه نکیده ناکوکین سرکه یکیتی دبیجه حتی نها 35 ساله دست حالا دست مدای باشور کردستانی جغیر 2 ساله که بر هم ساله سرک وزیر حریم بویه اوادی حمود دستی ودا بویه پرانی حریم کردستانی وک اردنگاری جی دست حالا داوی دستی ودا بویه دوار آودانی و آبوری دا جی امکان و جیمه زیده تر بونه حال بکه ده دست بیکه دا لحب هاتنا نمیر مام جلال و رزار بارزانی او بوه که لعراق پوستا سروکماریه بو یکتیه به پوستا سروکاتیا حریم بو پارتیه به وکی دن هندک سروکاتیا پارلمان بو یکتیه به و سروک وزیریا حریم بو پارتیه به و هر وها یعنی لحف کربون
دبیجه حتی نها ما یک جار 2 سالا سروک وزیریا هرمی یا حکومت فدرال ما گرتیا دست و کدن همود دستی ودا بویا و کدن جی آمریکا چندین جارا او هی دولتین کو دوست کردانه چندین جارا جهر دو آلیا خواستن مادم حکومت یک دست یک حکومت هیا فرق دنابر حولیر و سلیمانی دا نینه بلا 2 هیزین پاراستنی نبن بلا 2 هیزین ارتشی نبن بلا 2 هیزین وقت بیجن پاراستنا یعنی پاراستنی نبن بلا همو هیز هفدو بگیرن ببنه یک و فراکسیون بلا جهف جدا بن لدما کو لسر برجواندی کردا تشتک بکرن بیویسته او فراکسیون پشگیریا هف بکن اجا مخابن نها پارتی دی بیجه من زیدتر جوه ده هل بجارتنان دا دنگ آنیه پیوسته سروکاتیا هریمی سروکوماری نظانم گلک تشتین دست پیک ین مازن وزارت گرکه دست مدابن یکی تیجی بیا قبول ناکه هری داوی جی به آلیه که دن را ایتلاف چکر گو دنگی ما و دنگی و هجمارا کرسی ما و ین و نیزیکی یکه نفشنود بی باسا نفشنود بله تو باسا نفشنود کی اره بله نفشنو به فراکسیون نفشنو را ما هف گرتن چکریه اجا مخابن او فکراکو پیویز بو کرد و کاراکتیرکی سرکه لحریم هیزا خود درست بکار بینن او ناکو کی بونه سبب کو نها زخت لسر پارتی و یکیتیه زیده تر ببین به تایبت پشتی کو تنباراک بویا بر بسیار آمریکا لکاروبارین عراق جی بروی هندی باسا تنباراک بکه دولت ترکیه وان ناکوکیان چوا بکارتینه yani بقاسی کو تی گوتن دولت ترکیه تشتا کو جپدکی دخواست بدست نخست وکه شر لهمبر پارتیا کارکری کردستانی گرک منفعت دولت ترکیه دن هبو بدست نخست آنها جی بری خدای یکتی اجتماعی کردستانه گلو اوی کار به هفکاری خواه بیه نکره بدومینه یانجی ناکوکی نابر هر دو پارتین سرکین کردان ده هنکی زیده تر کور بکن ای شرب تا آماجب بجاره که گلا گرین کر متخصص بیم سر به هندی بسکنم ذاتن تنباراک بخو اصلا خو لسردم عثمانیا ترکیه که خلقی لبنانیه و نهاجی کل سرکاره زیده تر برجواندین ترکاد پاریزه لهمبری مثلا کرد به تایبتی باکور کردستانه چونکه او دزانه اگر سیستما فدرالیزمی سیستما نزا اوتونومی کنفدرالی آنجی او حکمت جورن حکمت دن لحریمی و برواجی سالین بری حکمت به شیوه سنترال ناوندی بردوام نکه یه ضرره که مازن لترکیه جی بکوه گو پاشمایی تورن یعنی باپیرین خو عثمانیانه یعنی تورنین عثمانیانه مثلا کرد لترکیه با کره کردستانه با ترکا مسئله که گلک گرینگه مسئله که گلک وقت بیجن تهلوکه اجا سبب کو و جاریجی هیزا کردار روشالات کردستانی دجی ایران نهاتب کارانین و ترامپ گوه خدا اردوغان همان او مسئله چونکه هنگی روبر مسئله جباکور جروش باشور و روژاوای کردستانی یه بر به روشالات کردستانی و چوبا او تاثیر که مازن جیل باکور کردستانی بکرا سبب که تنبارک آن سرکال عراق جبود جاتیا به کردارا او چینبونا جیب جینکرنا قانون و قرار حکومت فدرال دنابرا حریم باشور کردستانی و حکومت ناوندیا عراقیه او کسی نها زید جیکو وک سروک وزیر عراق سرکاره او جدوی کاتگوریا ترامپ و تنباراک و اردوغان و حکومت که ناسیونالیستی یا عراقیه به شیوه بعثین سالین بری
اوانه همو هفکارن کو لرخ ناکوکی کو دنابرا پارتین مین سرکل باشور کردستان هنه زختن زیده تر بینن بو باشور کردستان او زخت جی دست بکرنه دمکه ده فروتنا نفته دا ده ضعیف کرنا فراکسیون کرده ده پیکنه هاتنا حکمتا هرما باشور کردستان دا او زختانه دمکه دست بکرنه به تایبتی به شر اسرائیل آمریکا دجی ایرانی او تکنچونا دولتا ایرانی او مسئله او هزه زختن وی گلکی گرانتر بونه لدجی کردین باشور کردستانی اجا دما ام بحثا وان وی روشیل باشور کردستانی دیکن او تنه باشور کردستانی ناگره برخو چونکه اگر که تنه حکمتا که هبونا کرده ده قانون اساسی دا قبول کریه 1958 پیدا تنه دولت عراقیه ده بن زختن دولت انگلیسیا ویده میدا اگر اف قانون جهول رابع حکمت فدرال ایدی وکه بری بردوام نکه کردستان جی ببه بشک عراقی یه ضرره که مزن لپرسا کرد لپرچه دنیا کردستانی بده یعنی همو تش به هوا گریدایه یه ضرره که دسپی که ضرره هری مزن یه به خوره و بریا روژاوای کردستانی بکوه بروی اندیجی دمکو بری دمکی جنرال مزوم عبدی و الهام احمد هاتن لأوروپا بو کار دیپلوماسی هندک گرل هندک ولاتین اروپایی چکرن هفدیتن چکرن ترکیه و تنباراک و دولت جولانی و حتی دولت ایرانی جی و دستری داجی دولت ترکیه به تایبت اردوغان آکپ محفه گلکی زخت اینان بوان ولاتین اروپایی به مناسب نبو که دوی روشه دا سروک فرانسای چو سوریه هفدیتن چکرن به جولانی را بروی هنده جی یعنی ام در روشه که گلک حساس داینه پیوسته ام وان در فتانه درست بکار بینین اگر نه براستی دا آستا کردستان مازن دا جوه و جوان ناکوکیا کرد یه ضرره که گلک مازن ببینن و جنها دا جی دیاره پیوسته کرد وک فاکتوره که سرکل روشالاتا ناوین لسر اساس برای و برنا حکمتین که نها کرد دهنه و فاکتوره که سرکنه دوان سالین در باز بویدا گلکی کارین مازن پنگاوین دموکراتیکین مازن آویتنه گلکی به اصرار بین لسر آواکرنا سیستمک فدرال سیستمک لدجی ریوبریا سنترالا مرکزی وکه بری حکمت نچن ترکیه و تنباراک لدجی وی مسئله نه بروی هنده جی نها حولدان اینوان گلک مزنن به تایبت پشتی که کوبندا ناتوی هری داویه لانقره لترکیه جوینین خوگریدان اردوغان ویا گلکی باش لدجی وی فکری لدجی وی تیمای بو به تایبت دجی کردا بکار آنی یعنی خواستن او داخازین خو برای آمریکا برای ولات ناتو که گلک جوان ولات اروپایی نه لدجی کردا بکار بینن بروی هنده جی بیوسته یعنی کرد به اصرار بن هم برای دیالوگ هم جی برای آواکرنا سیستم فدرال لحریم روشالاتا ناوین اگر نه براستی دست کفته که هنه جیش دست بچن از بیا جی بیجم جبرکو اوام بچاو خو لباشور کردستان دید لباشور کردستان دنابرا دو راوستگهین دو حریم دا 5 متر هنه دما جهولیر دچه لوی در جیکی تد سکنینن 5 متر در باز دبه بچه حریم یکتیه لوی در جی تد سکنین و داوا ناستامات کن هر دو آلیا و ناستام هایت سکاین دکن ناویت دنویسن تو چما هاته کدا دچه چه بگی کاریتل ورا چیه هر دو آلیا دنابرا وان دا جی 5 متر هنه یعنی اوا نشان داده که ناکوکی دنابرا دو آلیا دا چقاس کورن در بحثا پیوندین دنابرا یکتیه و دولت ترکیه دا کر هندی از بزانم
دوان داویا دا هندک هفدیتن چیبونه یکیتی جهیلا ترکیه و گلک دبن زختین گران دایا کو لدجی روژاوا و دجی قندیلی حتی نها لگور داخازین ترکیه پینگاو هل نانینه اما من وکه من زانی دوی داویه دا هنک هفدیتن دنابرا دو آلیا دا چیبونه یعنی قندیل و روژاوا و هندک وقت بجن دم پارتی و ویا وقت تهلوکه که دبینن اگر بخازن یکتیل دجی پککی و لدجی کجکی آنجی لدجی روژاوا و لدجی دوزا باکر کرسانی بکار بینن لی از باور ناکم او ناسینا کو من جره برین یکتین اجتماعی هیا او اوده وانیا فکری تشتکی بکن کو لدجی باکر کردستانی لدجی قندی لدجی روژاوای کردستانی هنگاوه که هل گرن ام وی راستیجیش بیر نکن ده سالین در باسبوی دا پشگیری ها یکی ده گلک وارا دا با روژاوای کردستانی یکتین اجتماعی دایه ضرر وی گلک جوان را هبونه مثلا بالا فرخانه سلیمانی لسر طیارین ترکا گرتی حتی روژا ایروژی هموش بروی هنده کو داخازین ترکا لدجی دوزا روژاوا با کر کردستانی قبول نکرنه بروی هنده جی ده آلیه دیروکی دا جی گرکه اموی قنجیه چجاراج بیر نکی نا تمام او راسته جخواج بروی مسئله هم باستکن یکیتین اجتماعی کردستانی پرفورمانسه کی پر باش یا نتوه پروری نشان داده دما روژاوا دا دوستانی خواه یا به گریلا را پرخوش نشان دا جبرویه که دولت ترکیه هم بالا فرگه قده فکر هم جی تهدیده که راست یا کشتنا روبرین یعنی کی کر اوده فکری بروبریا یکتین اجتماعی دا کسک تنی قرار و برگار ناده نه کاکشار اونگوان هیا او برگاری دادن بله ام جی هیوی دکن و هر دو پارتیین مین سرکه لباشور کردستانه به دولت ترکیه را دنوا تکلیه دبن لنن نوا هفکاریه کی لهمبر کردان دبن او اساسش قد دخوازه کردانه و نها تجربه می روجاوای کردستانه هیا توم بارک شوی دری مالا مخرب کر فلان بیوان دانالد ترامپ جی آنین سرقتا خو دبه کو aynı mesele le rojlatê Kurdistanê çêbibe em êdî pir eşkere ye ku niyeta İsraîlê ew e ku İranek 4-5 perçe ava bibe yani İranekî bi vî şeklî Belûç, Kurd, Arab, Faris, Azerî her yek ji wan bibe dewletek vaya projeya İsraîlê ye lê aniha dewleta Tirkiye li hember vê projê di nava xebatekî pir Kurd ye hebûna xwe xistiye holê Tom Barak Donald Trump dixe nava faaliyetê ji bo ku ev projeya İsraîlê pêk neye yani perçebûna İranê ku menfaetî Kurdan jî têda xuya dike enzam servan mijara tu çi difî بدران جان بریاوی از بیجم تدید بری دو روژا او لینزی گراهام او سناتور بلندپای کماری خوازا وفات کرد دوستکی سرکی کردا بو امویجی ببیر بینین ام ملتکین کو دوارا دا تم حاکمیت عمل حریم هبویه یک ام ملتکی قدرناز بونه به کلتورا خو به زمان خو به هنر خو هم حاکم بونه یا دوگه ام ملتکی قدرناسین ام قدر و قیمتا حوالبندین خو دزانین سناتور گراهام در روژین تنگاو دا گلک قانون و قرارین که ترامپ و اردوغان خواستن لدجی کردا امضا بکن ریل برگرد بو دوسته که مظلومیت ملت مظلومی کرد بو بروی هنده جی ام وی جی بقدر ناسی به رئیسداری ببیر بینین او تشتاکو تو بحث که او گلک راسته جبرو شوندا لگور دیزاینا نو یا لروشالاتا ناوین کو دمک دست بی بویا اسرائیل ری لهیچ ولاته حریم را ناده کو لدیجی وان فکر و رامان وان پیمان وان یا ابراهام بسکنن نها دوی ناوی دا پسیارا سرکه اوه اسرائیل بهیزو ملتین لحریم را چقدر صمیمیه یه چقدر هفکاریوان بکه که وی وقت بیجن وی ایده جی بی که یاد دویه
ملتên herêmê ku misilmanên etfeke wan heye bi mesela Türka ra, bi Ereba ra, bi Farisa ra yê çi qez bibine bersiv ji wan daxwazên İsraîlê ra. Lê ez viya dizanim ku eger İsraîl bo Kurda pêngavekê hilgire, pêngavek ema semîmî rûrastane Kurd yê pênc pêngava ji wan ra bavêjin. Çima? Ji ber ku ew demokrasiya ku li welatekî biçûkî weke İsraîlê bo Ereba heye, bo 200,000 Ereba heye, ew demokrasiya eger li Bakurê Kurdistanê, li Îranê, Rojhilatê Kurdistanê, li Başûrê Kurdistanê, li Rojavayê Kurdistanê ji Kurdan ra hebe, em ê hemû tiştê wan dewleta qebûl bikin. Ema ji destpêka roja yekê, xwendingeha yekê, heta zanîngehê wan 200,000 Filistîniya di nava pergala fermiya hikûmeta İsraîlê de hemû heq û hiqûq hene. Di parlemana İsraîlê de parlamenterê wan hene. Ew heq û hiqûqê ku İsraîliya, Yehudiya dane wan 200,000 Erebên ku di nav pergala hikûmeta wan dane, bila Erdogan û AKP MHP divê pêvajoya aştiya qaşûka heye bidene Kurda, ez bawerim Serok Öcalan jî, KCK jî, Rojava jî, Başûr jî, Rojhilat jî hemû razî bibin. Nêzîkî 15-16 milyon Kurd li Rojhilatê Kurdistanê hene. Eger dibêjin em hemû birayî ne, em hemû aryayî nejadin, em hemû Kurd milletê herî kevnar li ser vê axê, wê demê heq û hiqûqê Farsekê çi ye? Bila bidene Kurda jî. Li Başûrê Kurdistanê û li Sûriyê jî aynen wiha. Kurda rê li ber gelek plan û projeyên reş û tarî yên antîdemokratîk biborin yên dijî demokrasiyê antîdemokratîk yên Colanî û Erdogan û Baxçelî û dewleta Îranê û dewleta Iraqê û dewleta Tirkiyê girtine. Bêguman destkeftê ku Kurda hene paş da nazivirin. Yani Kurd paş da venagerin. Yê wan destkefta bêtir biparêzin û yê rûberê wê mezintir bikin. Ama eger dixwazin di dîzayna nû ya rojhilata navîn da aramî hebe, demokrasî hebe, Kurda heq û hiqûqê xwe yê zatî hebe, wê demê İsraîl gereke wan tiştane li berçav bigire. Çima dema ku Erdogan li dijî şerê opozisyona Kurd li dijî dewleta Îranê bang kir, İsraîlê helwestek nîşan neda. Zane çima ji ber ku Amerîka dibêje tu carê nikare li dijî Îranê şer bike. Yani gereke İsraîl wek hêza mezin ya rojhilata navîn ku xwedî bomba atome gereke bi biryar be û bi taybetî Muttehidê û hevalbendên wan yên derece yek di nava ev qas dewletên rojhilata navîn da Kurdin. Eger Kurd bibine xudan statû, bibine xudan dewlet, bêguman dîwarê parastina İsraîliya, Yehudiya li hemberî hêzên İslamî, hêzên radikal, hêzên paşvero, hêzên Daeş, hêzên nizanim Selefî yê gelek ew dîwar bilindtir bibe. Perwên jî çi qas bi Kurdara semîmî ne ez wê nizanim. Weke din jî ez dizanim ku di plana domdirêj ya dewleta İsraîlê da ev yêka heye ku ew welatê û dewletên ku îro li ser hikmin û di erdnîgariya wan da gelek millet hene, fireneteweyî heye, yekê dibêjin kesîrulmille ne, Kurd hene, Azerî hene, Türkmen hene, Ereb hene, Mazenî hene, Belûç û her wekê din nabe ku hikûmet bi awayê salên berê berdewam be. Pêwîst e çend hikûmet hebin. Em jî daxwazeke wiha dikin Kurd. Lê İsraîl çi qas bi Kurdara semîmî ye li ser berjewendiyên ekonomî yê dîsa Kurda bike qurban, yê rêberê Kurda bike bide girtin, yê hevkariya dewletên nava dagirkerên Kurdistanê bike, em wê nizanîn. Eger wê semîmiyetê nîşan bide di praktîkê da, ne ku bigotin, bi kiryar. Gelek cara em dibînîn di navbera rêberên İsraîlê û rêberên Tirkiyê da şerê axiftinê û nizanim X platforma û peyamên Kurd heye. Lê hezar gotin û kiryarek.
ام بنرین کاتگریار دا د گودن دا چه بکن اما جبو او پلانا کو تا بحث کر یعنی ولاتن کو گلک ملت دا هنه لسر آخا خونه ام کرد بریا ایرانیا لسر آخر روشالات کردستان هنه ایرانی بخوب یا قبول دکن ده بیجن ملت هری که ون روشالات ناوین ده ایران دا جیه که ده بیجن ایران یعنی جهوار آریای نژادا کرد ملت هری که ونن ده بیجن اگر هند خوازن کلتور زمان چاند هنرا از سرکه آریایی بناسن هرن کردستانی بگرن کنجیوان ببینن میغریوان ببینن قهرمانیوان ببینن دیروکاوان بخوینن و سوده جوی اوی بستینن و دمه اگر یعنی ما کردا دست بکریه که ام داخازا مافی و هادکین و ما وقت جدای خاص دبینن لی ام جدای خاص نینه ام برای دیالوگی برای حقوق این مشروع ام جوان دخوازین که مافی که وان هنه لسر آخامه مجی هبن اجا مافجی دین ستاندن ناینه داین او نادن ويا ليدا ام الهاب بكن تدار ديما كو مش خلكي را اثبات بكن كو ام ملتن و ام كيفنن و ام فيدرنا بلا و دار دكي ما تنبه ام شو ام قد زانن ل فكره من يا شخصي اشترى بيجم دولة تركي رابرين دولة تركي جي ملتي ترك جي ملتي فارس جي ببن ملايكات باسكي وان شي ببن بفرن عاصمان جي تسوچ گونه وان تنبه جي دیسا حق کردان هش خورا دولتک آوا بکن خواب ریبا ببن مثلا ما اوه که جیران ما تما دموکراتیک بون ام بچن بر دریوان بوان را بجین تو درده که میوسا دوی تونه به ام دوی آزاد بن یعنی دوخ اگر بلتن هم سیر کربه او لبورسای ترکیه کی جریزه ده چه دکانه کی خورده کی کرد خبر küfür, buçuk xistin çi heye jüvi xorti rad beje çima çünkü müzika Kurdî da eseri. Yani rewşa me eve hemî Türk baş bin jî muhakkak edine. Yani merik kakşar estim ser mesela rojnat geleki giringe merki Bursa'yı Türk xwedxe şuna kanuni, xwedxe şuna destura bingehîn, xwedxe şuna mahkemeya Türk dibêje ez qirar didim tu kîjan müzik godardikî kîjan müzik nakî ez qirar didim tu ji kîjan müzikê hez bikî ya nekî yani çima ji ber nebûna adaleta Kurd yan jî ji ber nebûna adaleta Türk firq nake yani ew welatê ku dewleta ku em nav dane ji ber ku adalet pêk naye şexs li gorî zanîna xwe ya nijadperestî diçin adaletê bi xwe pêk tîne ve ya laliyekî yani wekî fikir dibêjim yani em êdî aciz bûne اما ادی حقیقتا کیر گیشتیه هستی ام دوی خواب خبری و ببین قدر خواب بخواه تایی بکن و یا نبه نبه evlaلیه که نا دوی نابری ده لینسی گراهام دوست می آمریکی که اوجی آلیگری اسرائیلی بو herkes dizane şxal rojat navin aligri proje Kurdan u proje İsraili bu yek jwan kesan bu ku pir behez bul Amerika hatta Donald Trump ji pir cara de kontrola wî da bû yani yek ji kesên ku dikarî bû bandorla Donald Trump bikira ba ew bû pir genç bû jî heftê û yek salî bû ne ixtiyar bû niha ji ber nexweşiyekê balkêş jiyana xwe ji dest daye jê re dibêjin orta dil yani ew temarê mezin ku ji qelb derdikeve li bedenê belav dibe ew temar qeliş ye ew temar çi wat qeliş e dema ku tu ilacekî ji hêza te ku bedena te fêrî wî nebiye tu ilacekî bigirî xwîna te dikeve nava hereketê wî temarî dikare biqelişîne yani ev jî dibe ku îşaretê suîqastekî be çünkü ev camêr 4-5 roj beriya bimre li Enqerê bû çi xwar çi vexwar kî derman daye kî alîkarên wî xebatkarê wî kirîn bikaranîn ji bo ku ev derman bixwe ya jî tiştekî welhasil tiştek ku dixwazim guman li ser mirnawî heye ji ber ku hem lê wek dibêjin lê çûbû dîtina Zelensky hem jî li Tirkiye weke te got yani li ser mirnawî guman hene lê em binerîn kanê ew doktor herî biryara dawiyê çi bêjin yê çi nebêjin li ser
هيكو اناتوميا ولي بنيرن يعني تمام تشتكو از جته هیوید کم تو هنک درباره روشلاتی کردستان ده هن آگاهیان بدیمه یا جی فکری خواه بیان بکی چیه؟ نامه گوت پروژه اسرائیل اوه که ایران ببه 5 پرچه یک جوان پرچه کردستان به او هجمارا تو دولته کی کجی ایران درد که به 25 میلیونی در باس نبه تمام لینسه گراهام جی پیشکری دا به پروژه گلک تمام نها توم باراک وکه مروه دولت ترکیه که آنها دانالد ترامپ جی اخنا کرنه اوسا خویا دکه اول دیجی وی پروژه نه دخوازن دولته که مزن اوتوریتر هبه 9 میلیون انسان دنوا ایرانی دا اوسا بمینه مزن لدبن کنترل امریکای دا به تمام و یا پروژه دولت ترکیه قاسی کو اسپی حسیان طایب اردوغان هر تشتی خو سفربر کریه پیشکشی دانالد ترامپ کریه صرف جبوکو پشکری نده پروژه اسرائیل و ایران پرچه نکه و پیواجوی ام ده ناو دانجی یک جه آرمان جوی پیواجوی به چاوی دولت ترکیه بیجم اوه که ایران تجاری پرچه نبه بله یعنی نزانم دبکو بو دمک کرد اردوغان جبر پروتوکول سیاسی آبوری ریل بروی بگره لی کس نکاره لهمبری قانون سروشت گهراندن سروشتی دما زمان بر به پیش و دچه بر به پاش و ناچه بگره برواجی علم دیالکتیکه یه دم کرد بلکه بکاره بن لی اف پرسگریکا کرد پرسگریکا نتویندن دماکو حکمتک بهیز یا وکه اسرائیل حکومتک سنترال یا ناوندیا و که ایرانش خورا تهلوکه ببینه و ده پلان و پروژوان ده بلگور پیمان ابراهام که حریم به شوه که دم پشتی 100 ساله برای و ببن محقق 100% افچته جی ببه اگر دولت ترکیه بوی تنگاوه لبر مسئله کرده بیواجوه آشتیه حتی نا چه انجام جرات نبونه ام دبینین یعنی بروی اندیجی او گلکی تنگاون که جوان هفدیتنانه سوده بستینن لیگره که هم بزانین جی 2 سال ترامپ مانه ترامپ هر تم لسر حکم نامینه و او گوهراندن نچوینا دولت ایران نتنه ضرر اسرائیل را بلکو ضرر جو همو ولات عربی راجی بری چند روزا وزیر دربه ایران چو عمان کو بوان را لحف بکه کو بکاره بن او رعاوا هرمز پنجی به هف را اداره بکن لی دولتا ببوره دولتا اردنه قبول نکر اجا هاتن لدیجی دولتا اردنه دست به آنتی پروپاگاندا کرن بروی هندیجی هم به دولتا اردن هم به دولتا عمان را اوان پلان و پروژه وان نگرتن ده وردا تشتی کو پیوسته ام بیجین اوکو هری داویه دور پیشا بحری جارکت که وگریا خبر هری داویه اوا امریکا ترامپ ده بیجه ایران جی ده بیجه به چه آوایی ام ناهلین هون تداخل دناوا کار و خبات مدا بکن و حتی نهاد بیجن او رعا و هرمز وکریه و جارکت که یه دور پیچه وگرینن جبرکو امریکا ده بیجه ام پارازوانین و رعاوینه دما او رعا وکری نبه کریزا انرژی کریزا سیاسی لحریم چه دبه نتنیل دجی امریکا بلکه لدجی همو ولاتین حریمه جی تو زانه بری چند روزا ایران هرشی چند ولاتا جی کرد ولاتین عربی اوا بوانجی یعنی زررکه گلک مازنه بو مثلا دموکراسی جی اگر ایران لسر حکم بمینه ضرر یکی با دولت اسرائیل ماینا وانه چونکی آلیگر و حوالبند دولت ایرانی لحرمی وک حزب الله وک حماس دیسا بهیزن نها بلگه هنه خبر سری هنه کو ایران به همو آوایی
ده هم ده هفدیتن و مذاکرین با آمریکا را هم جی ده هفکارین سری را هفکاریا وان دکه لدجی که لدجی اسرائیل سانه اجا اسرائیل وانه همیا دبینه اسرائیلی گلک با عاقلن دور و کور مسئله دنیرم بگمان متحد درجه یکی اسرائیل یا آمریکا لحرم روشالات ناوین اسرائیل جبرکو دست یهودیا ل آمریکا جی گلکی بلنده و اوانه دکارن زخته با ترامپ و حکمت آمریکا بینن جسنا پارلمانی بگره حتی حکمت حتی پنتاگون دست یهودیا بلنده بروینده جی نممکنه آمریکا بکاری با وها راحت وکه کردا بفروشه اسرائیلیا جی بفروشه نکاره چکی ضرره که مزنه بوان بروینده جی دوان آلوگورانه دا گرک ام کرد سوده بستینین روشالات کرسانی اگر تا خاص از دکارن به کرتیجی چند چتا سر بید tam mutxas ez verim servê mijarê Kurd çawa dikarin fayde û Sûdê jê bigirin yani ji Îraneke 5 perçere Kurd hazirin doh pêşniyazek min hebû acilen partiyên siyasî ê Rojhilatê Kurdistanê li derveyê welêt parlamentoyek ava bikin ku bibin adrêsekî ji bo hêzên navnetewî ji bo kesên ku balawan li ser herêmê ye yani Kurd çawa biryara xwe bidin parlamentoya wan hebe li derveyê welêt qedera xwe bixwetin ha او فکر گلک باشه اینجا بنر کردا بله کردا به هفگرتنا و ائتلافا کو چیکرن پنگاوا گلک مازن هلگرتن بگمان د سال روزا شهادت دکتر قاسم لو سمکوی شکاک دا 37 سال 96 سال بیویز بو هیزک لشکریه هفگرتی لرخ او فکره کو تهیا پارلمان لدربی ولات اعلام بکرانا و هیچ نبه لدربی دا خازن آمریکا و اسرائیل دقادا لشکری دا کو ایران نها گلک لروشالات کرسان زعیفه وک مسکینی صاربه که گران لسپاه پاسداران دابان گوتنا پشبیر نکه تشتکی لزیده بکم avakirina hevgirtineke siyasî pir baştir ji hevgirtina eskerî. Çima li Rojavayê Kurdistanê me dît ku ji aliyê eskerî ve hêz di ser me re tune bû. Dünya alemê behsa qesedê dikir. Hêza eskerî pir li pêş bû. Herkes heyran bû. Çi bû? Hêza me ya siyasî tune bû. Parlamentoya me tune bû. Li derveyê welê dîplomasiya me tune bû. Ji aliyê siyasî ve em tune bûn li Rojava. Ji ber vê yekê çi bû di dawiyê de em gihîştin vê rewşê. Eger ji ber vê dibêjim yani hêza siyasî parlamentoya Rojhilatê Kurdistanê ava bibe ew pir mühîm e. Ku merûv ne tenê partiyekî biryar bide hemî partiyên di nava wê parlamentoyê de bi xwe biryar didin. Êdî mecbûrin li gorî biryarê xwe jî tevbigerin. Keremke te gotina xwe ji bîr nekir. بدران بنر به هنده را کو لروجاوای کردستانی دقادا سیاست دا و قادا لشکری دا و کهوی نبون از به هنده کی تولیت نابم ده هر دو آلیا دا یعنی کم زیده خبات و او هبون اما هفگرت کنا کردا ضعیف بوده انجام دا جی مدید آلیک چو ده پا ده هلبجارتن پارلمانتوی سوریه دا بجداری کرن و چون لوی دره رنشتن لی آلیک جی بویکوت کرد اگر او هیزا لشکریه قصده نبویا بگمان دقادا سیاسی دا جی او قص دنگی وان بلن ندبو دوان آلیا دا کم زیده خبات کرن لی بلکی تیر ندکر از ویب ترامه لی روشالات کردستان جی پینگاوایی که اطلاف سیاسیه پینگاوا دوی گرکه به آویتن پینگاوا دوی چیه تو دقادا لسر عرده تو کاره که نکه دنیا تنابینه یعنی همو دنیا لدجی پیکاتنا کمارا کردستان بو لی پیشوا قاضی محمد هات لدجی حکومت آذربایجانی و لدجی ایرانی و لدجی دا خازن روسیا هات ده 22 ماه 1 سال 1946 دا کمارک اعلام کرد و دنیا لهمبری عملک انجام بوی قرار دا به جبیر نکه تنی برای دیالوگی و برای دروشما و برای نظام امی حکومت فدرال و داخازین ما اون
ام نکارین قانون قرارین پیمان لوزان والا درخینین پیوسته دقادا عمل دا تشتک بکرن دولت ایران نها گلک ضعیفه به تایبت روشالات کردستان اسرائیل همو بنکه و بارگه لشکری استخباراتی ویران کرنه هیزا لشکری یا کردا گلکی بهیزه به تایبت پژاک نهال سری چیاین کردستانیه دوان هفدیتنین وی داویه که بو مراسم جنازه خامنه‌ای چوبون چند هیئت کردال باشور کردستانی عالی کرج دولت ایران را گوته بون ام دکارین کماله حزب دموکرات و پاکی ام کنترل بکن لی پژاک دروی اوامه هیزامه ایجار گرکه وک رفرانس پارتین کو دبن زختین وان حکمت هری دانه پژاک درست یعنی به کاربینن بو مرمین گشتین ایتلافه وان روژین داوی هندک شارجی چیبون یعنی اوان نشان داده کو خواستن بیجن آمریکا ولاتین دن ام به ایراده و داخواز وجید کارین شر خوب بکن و ایران گلک ضعیفه دست کردا دقادا شردا لهمبری سپاه پاسداران و ارتش ایران گلک بلنده سالن داویه اوا اثبات کرنه کردا پیوسته یعنی ام او درد کور یه روحی یه نظام جواکی کو بویا قاعده که حقوقی لدیجی کردا لپی پیمانا لوزانی ام وانا والا درخینین که دگوتن کردستان چه حق و حقوق نینه یعنی تنی حاکمیت دولتا تمامیت ارد ولاتا سنور فرمی پرزگریکن مین داخلی ثبات و نظام راحتی حریمی گرک ایدی ام او پیوین که با دولت داگیر کر گلکی پاقش و نظام چنه و بتیداجی به ریاوان پیوا جنایت تین حقوقی دیجی کردا کرن ام وانا به کارو کریارن خوی لشکری سیاسی ام وانا به واته بکن حتی کنگه های بیجن کردا چه حق و حقوق نینه نظام مشروعیت که اول سر و آخه نینه اوان همول پیوی پوان پیمانانه چه بون پیمانا لوزان بو پیمانا ساکس پیکو بو بروین دیجی در فتح مازن لبر کرده هنکو نها زیدتر هیزا خود دیار بکن شرط نینه هرچی چشتی آمریکا لگل اردوغان امضا کر و نظام تومبارک که تاجر هاتیه قرار و بریار را سرمه بده پینگاوایی که باشور کردستان ترامپ ببوره باراک دی بیجه امی هیزا پشمرگه انتگری هیزا لشکری ارتش عراقی بکن اوا سالن بریجی گلکی حول بویدان رئیسدار بارزانی و سروکن دنین حریما کردستان قبول نکرن تومباراک جیه بستر نکوه و لباج روژاوای کردستانی جی اگر تشتکی وها بسر بکتا ریبرین ستاتوی روژاوای کردستانی جداج دولتا ناوندیا شامه یعنی جداج جولانی و کسندن دعوتی ولات اروپایی ندکرن بس دیمک ایره کرداج هندک ولاتانه وک زخته دکارن لدجی وان دولت دیکتاتور بکار بینن ایجاد ورده که وک رفرانس گره امجی سوده بستینین جه برین کل برمهنه یعنی پیوسته به هفگرتنی دچار بشاداب گشتی و به تایبت هر بشکه جی تدید پرزگریکن خوین تایبتی هنه ائتلاف روشالات کردستان با آوای خو ائتلاف روجاوای کردستان با آوای خو هفگرتنا پارتین باشور کردستان با آوای خو و باکور کردستان جی با آوای خو گرکه وی هیزا دینامیک وک فاکتوره که سرکه دو گهراندن و گهراندن وی داویه وان 20 سالن داویه که دستکفت مکرداجی کم نبونه زیده ترج سالن بره بکار بینن اگر نه براستی یکو ضرری بکه اما ضرره که ضرر زیانه که دم کرد امین اما او پیواجوها گهراندن دیزاین روشالاتا ناوین بگمان یه سودا مدابن اما بشرطه که کرد هفگرتی بن یادو دویجی ینکو معماری و گهراندن وان دیزاینانا یعنی اسرائیل به کردا را صمیمی بن کردا ببینن اما کرد نابه ببینه امراض هندک آلیا به پروتکل به امضا کردن پروتکل سیاسی یعنی لهمبری داخوازه که کردا گره که داخوازه که به
لهمبری دو داخواز هبن ام نکاریم ببینه لشکری کسی آنجی پالین پوشو بو ولات انجینار کو سوده به خونامه و به آخامه و به معدن و وقتی بجن دولمندین سر آخو بناخامه بکن بروی هندیجی اف در فتانل برمهنه او لی ایران جی روشالات کردستانی از وی مزگینی جی بدن اپوزیسیونا هری بهیس هری بریکوپیک هری گریدای جواکی هری گران پیوندین گرم دنابر آوان و گل دهنه اپوزیسیونا کرده به وی هفگرتنا وی اطلافا وی داویه جی او هیز و او حز گلک زیده تر بویه نتنی زیده تر بوید نوا کردادا بلکو ملت اندنجی وک بلوچ وک عرب وک آذری جی چاو لی وک میناک کردا بخو میناک دبینن ایران جی ترسا هری مزن ده هفدیتنین خویم به رایدارین حکومت عراقی به ترکیه را به برپسیارین حکومت باشور کردستان را پیوایی که بحثا وان ریخستن و وان وی هفگرتنا ائتلاف کردین روشالات کردستان دیکن چونکی کرد لی ایران جه همو ملت دن آماده ترین لسر ارده و دقادا سیاست دا جی ذاتن 47 ساله رنگ و روی خوب باشتر جه همو ملتان نشان دانه و بردیلین گلک گرانجی دانه اما لسر ارده ایرو اگر امید کبک و دولتا دیکتاتورا ایران تک بچه یه کردستان او تک چون دست بیبکن نکارنج خلیجی بین نکارنج بلوچستان بین نکارنج پاکستان سنورین پاکستان بین نکارن برای افغانستان بین تنا منفذ یعنی جیک و تکارن و نفسه ببینن روشالات کردستانه بروی هندجی اسرائیل و آمریکا دشتر 40 روزا ده همو بنگه لشکری استخباراتی لروشالات کردستان ویران کرن اجا اول رفرانسم بو و هفگرتنا دنابرا پارتین روشالات کردستانی او پیک آنینا هیزک لشکری هفگرتی در روژا ایرو داکو باشترین درفت از ضربه که گران لی سپاه پاسداران بدن که ایرو حکومت ایران دستی واندایه لی ام دزانن که دولت ترکیه آنها آستنگا هری مزنه آستنگی دردخه یعنی لهمبر کردان به مثلا ایرانی ده لهمبر پروژه اسرائیلی اوجی پر باش دزانه که پشتی ایرانی دورته وی جبر که ده پروژه نو آروشت ناوین ده دولتک مزن وکه ایران وکه ترکیه که هجمارا نفوسا پر زیده به نخوازن محقق ده پیچوک به نکوش کرده حز دکنه مثلا نکو اسرائیل امریکا یا جی هزندن این هگمون این هرمه نجبر که کرده حز دکن منفعت وان وسط خوازه جبر ویه که ام بنیرن در روژین پیشمده تشتیم باش چیت بج بو کرده لی دوی هم بگرم بدران زنگوتنا داویه بیشم اگر بلکو او گوتنی او داخازین دولتا ترکیه والا درکوین باری گراند که سر ملی تفگر را با کره کردستانی پارتین لگال هنه با کره کردستان و ترکیه و هیزا کرده هیزا که مازنه ذاتن دما که از لباشور کردستان بوم پرسیارا یکی یا خلقی جمن او بو و کسی که کاری مدیای دیگه چما با کره کردستان به حلوسته به واجه آشتی گهشته کو داره حتی کنگی تنه به آخفتن و نبگیریار دولت ترکیه تشتا بیجه لی پینگا و نا بیجه 5 سال کار و خبات پارتیه که وکه پکه که وک فابریقه یا درست کرنا ریبره یا انسانا یا گوهراندن شورش ذهنیت آیا بو اف کل بنده بین که ترکیه یه عفیه گشتی بده آن نده یعنی خلقی بندواری هنج تفگر را با کره کردستانی دم پارتی هیا کجکه هیا پککه هیا ام بخوازین نخوازین میرات وان لسر و دوزه گلکه بروی هندیجی بیویسته بوکو او پروژه و پلان دولت داگیرکره ترکیه یا خاپاندکار تورن عثمانیا والا درکوین تفگر را با کره کردستان جویرشون داله پی 10 سالا به حلوستیه به دنگیه نظام به استراتژیه ایدی ببه برسفج خلقی را به دنگی خلقی که وان بخود تربیت کرنه آلیگرین وانن حسکرین وانن جوای حرکت حزد کن
سمبولên wan di zindanên Tirkiya dewleta Tirkiya dagirkirina yek jî heta niha bernedan ne pêwîst e ji vir û şûnda êdî bi awayekî zelal daxwazên xwe diyar bikin. Eger vê pêngavê helgirin ew plan û projeyên dewleta Tirkiya eger Trump jî li piştê be, İsraîl jî bêdeng be, dewletên cînar jî li ew bin yê vala derkevin. Wekî din jî gotina dawiyê dewleta Îranê namîne. Dewleta Îranê di vê pêla sê ya hêrişa da şerê cara sê êdî çi rêyeke din namîne. Zaten 6 roj êdî xilas dibin. êdî pêvajoyeke nû dest pê dike. Ne Amerîka dikare qebûl bike, ne İsraîl, ne welatên herêmê nikarin vê dîktatoriyeta vê dewleta cinayetkar qebûl bikin. Çunki eger bimîne yê bibe dîkê meydanê. Êce ewa jî zerer e ji her kesî re, ji hemû alya re. Pêwîst e Bakurê Kurdistanê, tevgera Bakur bi wê hêza xwe ya mezin ew destkeftên di 5 sala da dane civaka Kurda carna bi hindek pêngava re Rûnesans çêkirine êdî ji vir û şûnda bawerî bi vê pêvajoyê nehênin. Eger di qanûna esasî da guherandin diwarê hiqûqî da pêk neyên hezar gotin û kiryarek. Baweriya me bi gotin û sozê niza biratiya Kurda û Tirka Erebayên Erdogan misilmantiyê nayê. Eger em birayne bila di qanûna esasiya Tirkiye da binivîsin Tirkiye welatê Tirka û Kurda ye. Eger bawerî bi biratiyê hene gerek e vê pêngavê dest pêkê da bavêjin û Kurd jî ji vir û şûnda bi rastî bê helwêst nasekinin. Ev rêyê berdewam be. Gelek gelek spas. Mala te ava kekşer û remar mîvanê me bû. Hevan nûşkerema xwe re ji bîr nekin bibin abone kanalê mezin bikin pêdiviya me bo wê heye a milletê Kurd jî bi kanalê wekî a me heye. Her hevin gelek spas dikim. Xatirê we dem baş. Dem baş.